بسم اللہ الرحمن الرحیم۔ 17 تاریخ ءَ انشاءاللہ حق دو تحریک بلوچستان ءِ وفد، خصوصی وفد کنٹانی بارڈر اور مختلف مقاماتاں اود ءِ صورتحال ءِ جائزہ گرگا، مہلوک ءَ ملگا اور عوامی جرگہ کنگا حق دو تحریک بلوچستان ءِ وفد روگا۔ انشاءاللہ منی قیادت ءَ ما کنٹانی ءِ بارڈر ءِ اور مختلف ایریا ءِ جیونی کر و کش ءِ مردمان اپیل کناں کہ آ خصوصی طور پر اودا شرکت بہ کناں۔ انشاءاللہ اے مئے دورہ اود ءِ بارڈر ءِ امورانی جائزہ اور حکومتی اقدامات اور عوام کہ تسلی ایں یا تسلی نہ ایں، عوام چکدا مطمئن ایں، مطمئن نہ ایں، حق دو تحریک بلوچستان ءِ ذمہ داران آں گوں ملاقات کن، وتی لائحہ عمل ءَ ترتیب داں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 17 تاریخ ءَ انشاءاللہ حق دو تحریک بلوچستان ءِ وفد، خصوصی وفد کنٹانی بارڈر اور مختلف مقاماتاں اود ءِ صورتحال ءِ جائزہ گرگا، مہلوک ءَ ملگا اور عوامی جرگہ کنگا حق دو تحریک بلوچستان ءِ وفد روگا۔ انشاءاللہ منی قیادت ءَ ما کنٹانی ءِ بارڈر ءِ اور مختلف ایریا ءِ جیونی کر و کش ءِ مردمان اپیل کناں کہ آ خصوصی طور پر اودا شرکت بہ کناں۔ انشاءاللہ اے مئے دورہ اود ءِ بارڈر ءِ امورانی جائزہ اور حکومتی اقدامات اور عوام کہ تسلی ایں یا تسلی نہ ایں، عوام چکدا مطمئن ایں، مطمئن نہ ایں، حق دو تحریک بلوچستان ءِ ذمہ داران آں گوں ملاقات کن، وتی لائحہ عمل ءَ ترتیب داں۔